اپنے ہاتھوں اپنی قبر کھودنا، اپنے ہاتھوں اپنی قبر کھودنا، ٹو ڈگ ونس اون گریو، اپنے ہاتھوں اپنی قبر کھودنا، ٹو ڈگ ونس اون گریو، اپنے ہاتھوں اپنی قبر کھودنا، ٹو ڈگ ونس اون گریو۔ اتار اتار، ڈسینٹ، فال، ڈکریز، ڈیکلائن، ایب، سلوپ۔ اتار اتار، ڈسینٹ، فال، ڈکریز، ڈیکلائن، ایب، سلوپ۔ اتار چڑھاؤ اتار چڑھاؤ، اپس اینڈ ڈاؤنس، رائز اینڈ فال، وسیسیٹیوڈس۔ اتار چڑھاؤ، اپس اینڈ ڈاؤنس، رائز اینڈ فال، وسیسیٹیوڈس۔ اتار چڑھاؤ۔ اتار دینا اتار دینا، پل اور برنگ ڈاؤن۔ اتار دینا، پل اور برنگ ڈاؤن۔ اتار دینا، پل اور برنگ ڈاؤن۔ اتار ڈالنا اتار ڈالنا، ٹو ٹیک آف، پل ڈاؤن، ریموو۔ اتار ڈالنا، ٹو ٹیک آف، پل ڈاؤن، ریموو۔ اتار ڈالنا، ٹو ٹیک آف، پل ڈاؤن، ریموو۔ اتارنا اتارنا، برنگ ڈاؤن، انلوڈ، فورس ٹو ایبڈیکیٹ۔ اتارنا، برنگ ڈاؤن، انلوڈ، فورس ٹو ایبڈیکیٹ۔ اتارنا، برنگ ڈاؤن، انلوڈ، فورس ٹو ایبڈیکیٹ۔ اتارو اتارو، بی بینٹ اپون، ٹو بی بینٹ اپون، بی ڈیٹرمنڈ ٹو ڈو۔ اتارو، بی بینٹ اپون، بی ڈیٹرمنڈ ٹو ڈو۔ اتارو، بی بینٹ اپون، بی ڈیٹرمنڈ ٹو ڈو۔ اتالیق اتالیق، ٹیچر، اتالیق، ٹیچر، اتالیق، ٹیچر۔ اتاولا اتاولا، امپیشنٹ، ریسٹلیس، ریش۔ اتاولا، امپیشنٹ، ریسٹلیس، ریش۔ اتاولا، امپیشنٹ، ریسٹلیس، ریش۔ اتباع اتباع، فالوئنگ، اوبیئنگ، اوبیڈینس۔ اتباع اتباع، فالوئنگ، اوبیئنگ، اوبیڈینس۔ اتباع، فالوئنگ، اوبیئنگ، اوبیڈینس۔ اتباع، فالوئنگ، اوبیئنگ، اوبیڈینس۔